مانواري محترم سائين احمد غازي صاحب جي وال تي لطيف سرڪار جون سٽون پڙهيون، ڏاڍيون شانائتيون لڳيون ۽ هي تصوير به ڏاڍي معنيٰ خوبصورت ۽ ان منظر کي ڊپڪٽ ڪندڙ ٿي لڳي. هي آهي شاهه سائينء جي سر کاهوڙيء مان ڪجهه سٽون ته سڪيا شينهن گهمن، سڪيا شينهن گهمن، جت پير نه پکڻي، سڪيا شينهن گهمن، جت پير نه پکڻي، تتي کاهوڙين ور ڏئي وڻ چونڊيا. معنيٰ ته جنهن جاء تي شينهن به خوف ۾ هوندا آهن ۽ جتي ڪنهن جي پير جو به نشان ڪونه ٿو ڏسجي، پکين جي پير جو به نشان ناهي، اتي کاهوڙي بغير خوف جي ڦريو گريو وري وري پيا وڻن مان ميوا پٽن. ۽ مقصد ته کاهوڙي ڪردار پنهنجي طبيعت ۾ خطرن سان کيڏندا آهن، Adventurous هوندا آهن يا اهي انهن صورتحالن مان به پار پئجي ويندا آهن جتي بظاهر شينهن جهڙي شخصيت به ائين سڪيو گهمي، خوف ۾ ورتل هجي. ڏاڍيون خوبصورت سٽون ته سڪيا شينهن گهمن، جتي پير نه پکڙين، تتي کاهوڙين ور ڏئي وڻ چونڊيا.